بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم تمام دوستو، تمام ویور، تمام سبسکرائبر، تمام ویکھن والے دوستو. میں عمران اسلم وڑیچ، ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک حیات پور، پنجاب، پاکستان. دوستو تسی ویکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو اپنے مویشی منڈی ٹی وی نو لائک تے سبسکرائب کرنا مت بھولیا کرو. جے دوست نویں سبسکرائب کر لو تاکہ تواڈے تک اچھے تو اچھے تے خوبصورت تو خوبصورت جانوراں دی ویڈیو آندی رہے. دوستو اے ماشاءاللہ ماشاءاللہ ارشد فرام فیصل آباد، حال مقیم سعودی عربیہ، انہاں دا مال ہے، اللہ پاک دا مال ہے. ٹھیک ہے جی، اللہ پاک نے بخشیا نے، اللہ پاک توڑ تک بخشے نے جی. اللہ پاک انہاں دی زندگی کرے، صحت کرے. دوستو کل نہ لو یا پرسوں نہ لو، اج جانور ویکھو. دوستو مال سانبھی دے، مال دی خیر کرو، مال دی خدمت کرو. انہاں نوں پانی، پٹھا، ونڈا، جو کچھ ہوے انہاں نوں ملے، میسر ہوے. انہاں نوں کھلیاں چھوڑو، پانی اپنی مرضی تے پین، اپنی مرضی نہ بہن، خوش ہو جاندے نے جانور. ماشاءاللہ گاواں خوش سن ساڈے کول، الحمدللہ. اللہ پاک انہاں دی زندگی کرے. اج تے ماشاءاللہ گاواں دے رنگ ہی ہور نے. ارشد صاحب اللہ پاک تو نصیب کرے، اللہ پاک چوڑیاں پیڑیاں چکنیاں دے جی. اللہ پاک خیری و عافیت نہ تہاڈی امانتا تہاڈے گھر پہنچن دی. ساڈی اپنی پوری کوشش ہوندی ہے، دعا گو نے، دعا کرنے ہیں. تسی بھی کرو جے، دوست ویکھن والے ہو، سنن والے ہو، تسی بھی آمین کہہ دیا کرو. تہاڈی آمین پتہ نہیں، ہر بندہ دوستو بڑا اوکھا مال لیندا ہے، بڑا اوکھا اپنے پتہ نہیں کیویں کیویں نظام کر کے ہر بندہ اپنا گھر چلا رہا ہے. تے پردیس بندہ دوستو وہ دھکے کھاندا، ماڑا بندہ ہی نہیں تے ایڈے لین لاڈ ہوئی اسی گھر ٹر جائیے. تے ارشد بھائی نو اللہ پاک نصیب کرے جی، چونیاں پیڑیاں چگنیاں دے جی، دوویں گاواں جی، بہت اعلیٰ گاواں نے، بہت اعلیٰ. تے تعریف دی لوڑ ہی نہیں دوستو انہاں دی کرن دی، تہاڈے سامنے نے بیٹھنا. تے دوستو بہت اعلیٰ، بڑا بڑا سا نفع بندیاں آکھیا کہ دے دیو، لیکن ساڈے واسطے تاں مسا گل کر دیتی ہے. تے اس تو بعد سانوں کو انہاں دا 10-10 لاکھ بھی دیندا سی تاں وی نہیں سا دیندے. تے ایک بندہ سی ارشد بھائی، انہاں وی اچھے چلن جی، انہاں پیسے آکھیا، انہاں اسے ٹائم پیسے پیمنٹ کیتی جی. بہت شکریہ جی، اللہ پاک انہاں نصیب کرے جی، چوڑیاں پیڑیاں چگنیاں دے دے، دوویں گاواں اچھیاں جی. تے ماشاءاللہ ماشاءاللہ اج تے گاواں دے رنگ ہی ہور نے. اللہ پاک انہاں زندگی کرے، خیر و عافیت نال مال انہاں دا انہاں تک پہنچے جی. تے دوستو اے گاواں 340,000 دیاں ارشد بھائی نے خریدیاں نے ساڈے کولوں. 340,000 دیاں ارشد بھائی نے اے گاواں ساڈے کولوں لیاں نے. اللہ پاک انہاں نصیب کرے جی، چوڑیاں پیڑیاں چگنیاں دے نے جی انہاں دے. اللہ پاک سال مین گل ہے جی، اللہ پاک زندگی دے نے دوستو. تے اگاں پایا لینا نے جی، جنہیں انہاں دی خدمت کرن دے، حفاظت کرن دے، انہاں دودھ دینیاں رہنیاں. تے جنہاں انہاں پان دے انہاں دودھ دینا، دودھ دینا ہوں اگوں انہاں کول آپ لینے نے. گاواں تے ماشاء اللہ ہر سارے کول نہیں نے، ماشاء اللہ لاکھی ویڑ تے ہے ہی، سبحان اللہ. اللہ پاک دی زندگی کرے، سونا جانور. دوجی وی گاں وی نہیں ماڑی، وڈی گاں ہے، کراس گاں ہے، لیکن لاکھی دے رنگ ہور نے، کام ہور نے، سونی ویڑ، بہت سونی ویڑ. دوستو ساڈے نمبر نوٹ کر لو، 0341-692-3205، 0-300-896-3690. حاجی محمد اسلم وڑیچ. نصیب کرے انشاءاللہ، جنیاں بچیاں رہن سالا مال ہے، اسی دعا دے سکنے ہاں. دعا دئیے تے سمجھو دعا دیندا کوئی نہیں، جڑا دعا دیندا ہے سمجھو سب کچھ دے دے. ہوندا بھی کچھ نہیں، اللہ نصیب کرے، اللہ پاک بن کر بھی اتنا لے جائے. اللہ دے حوالے جائے، اللہ پاک دوستو ساڈے نمبر ڈسکرپشن وچ وی لکھے ہوندے نے، ساڈے فیس بک آئی ڈی، ساڈے فیس بک پیج، ساڈے فیس بک گروپ اس چینل دے، ਉੱਥੋਂ ਵੀ ਤੁਸੀਂ ਫਾਲੋ ਕਰ ਸਕਦੇ ਹੋ, ਲਾਈਕ ਕਰ ਸਕਦੇ ਹੋ, ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਸਕਦੇ ਹੋ. ਠੀਕ ਹੈ, ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਸਾਡੇ ਮਜ਼ੀਦ ਜਾਨਵਰਾਂ ਦੀ ਵੀਡੀਓ, ਤਸਵੀਰਾਂ ਜਾਂ ਪਿਕਚਰ ਪਹੁੰਚਦੀਆਂ ਰਹਿਣ ਦੋਸਤੋ. ਅਤੇ ਦੁਆ ਕਰਿਓ ਅੱਲਾਹ ਪਾਕ ਅਰਸ਼ਦ ਭਾਈ ਨੂੰ ਨਸੀਬ ਕਰੇ ਚੋਣੀ ਪੀੜ ਚੁਗਣੀਆਂ ਦੀ. ਦੋਸਤੋ ਆਪਣੇ ਚੈਨਲ ਨੂੰ ਲਾਈਕ ਜ਼ਰੂਰ ਕਰਿਆ ਕਰੋ, ਯਕੀਨ ਮੰਨੋ ਬਹੁਤ ਦੋਸਤ ਸਾਥ ਦੇ ਰਹੇ ਹੋ. ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ ਤੁਹਾਡਾ, ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ. ਯਕੀਨ ਮੰਨੋ ਅਸੀਂ ਸ਼ੁਕਰੀਆ ਸਾਡੇ ਕੋਲ ਅਲਫਾਜ਼ ਨਹੀਂ ਨੇ ਕਿ ਜਿੰਨੀ ਕੁ ਤੁਸੀਂ ਮੁਹੱਬਤ ਦੇ ਰਹੇ ਹੋ.
ਤੇ ਫਿਰ ਵੀ ਭੁੱਲਿਆ ਨਾ ਕਰੋ, ਭੁੱਲਿਆ ਨਾ ਕਰੋ, ਵੀਡੀਓ ਜ਼ਰੂਰ ਪੰਜ ਕਰਿਆ ਕਰੋ, ਜ਼ਰੂਰ ਅੰਗੂਠੇ ਦੇ ਬਟਨ ਨੂੰ ਦਬਾਇਆ ਕਰੋ, ਬੈਲ ਆਈਕੋਨ ਵੀ ਦਬਾ ਲਓ ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਸਾਡੀ ਹਰ ਵੀਡੀਓ ਪਹੁੰਚਦੀ ਰਹਿਣ ਜੀ। ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ, ਉਮੀਦ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀਆਂ ਹੋਣਗੀਆਂ। ਗਾਵਾਂ ਤਾਂ ਬਹੁਤ ਅੱਛੀਆਂ ਸਨ, ਗਾਵਾਂ ਵੀ ਜ਼ਰੂਰ ਅੱਛੀਆਂ ਲੱਗੀਆਂ ਹੋਣਗੀਆਂ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਹਿ ਦਿਓ, ਅੱਲਾ ਪਾਕ ਨਸੀਬ ਕਰੇ ਨੇ ਜੀ, ਬਹੁਤ ਜਾਇਜ਼ ਕੀਮਤ 'ਤੇ ਗਾਵਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜੀ, ਅਤੇ ਸਿਰਫ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣਾ ਕਸਟਮਰ ਬਣਾਇਆ। ਅੱਗੋਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਜੀ, ਅੱਲਾ ਪਾਕ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਜੀ। ਦੋ ਗਾਵਾਂ ਹੋਰ ਨੇ ਜੀ, ਰਾਓ ਸਮੀਉੱਲਾ ਸਾਹਿਬ ਬਾਵਲ ਨਗਰ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਦੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜੀ। ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੀ ਵੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ। ਅੱਗੇ ਵੀ ਉਹਨਾਂ ਕੋਲ ਸਾਡੇ ਜਾਂ ਗਾਵਾਂ ਗਈਆਂ ਸਨ, ਸ਼ਾਇਦ ਜੇ ਪੁਰਾਣੇ ਸਾਡੇ ਸਬਸਕ੍ਰਾਈਬਰ ਨੇ, ਵਿਊਵਰ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ। ਅਤੇ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਵਾਂ ਦਾ ਦੋਸਤੋ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ ਅਤੇ ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ ਜੀ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।